اسوار دراغلی او تبلیغ تا رواولی دا اللہ دا غز زندگی یو سورزی دس لکلی واپس واولی دا سمر قسم خبری دین اسلام پس حتک قرآن پس خطک قسمہ پگیری پس خندا علماء پس خندا یرجی زخو تبلیغ تا تلیوما ما تا خو چاڑو پروٹوکول لانکلا زخو تبلیغ تا تلیوما ما تا خو زما حیثیت دیو چوڑیو زما حیثیت دیو چوڑسو دین اسلام تا چرازی یاد وساتا الفقر فخری دا فقر نم دے پدیب فخر کے حضور علیہ السلام فرمائی پا غریبی مانے ما تفخر دے دا اختیار اول غریبی اختیار اول دا حضور علیہ السلام منحج و طریقہ سم پا اللہ چھے دا اللہ پاک در دا چرتا ہم خالی نہ دے اللہ پل در مخلوق تا وسیع و فراخ ساتی توبہ باسد اللہ پا دربار کے خیر دے غربت بمی محتاجی بمی فقیری بمی لیکن عزت ورشے تو اپل عزت تا ہوئے چرتا لاڑے قرآن دے پری خودو عزت کم خوالاڑے دا پیسی دا پارا مونگ سسو نکلا دا پیسی دا پارا زمونگ عزتو نا پیمال شو دا پیسی دا پارا مونگ پلی کپڑی اوستلی دا پیسی دا پارا مونگ دا دوالو جہانو سردار مبارک سنت مبارکو پس خنداگان اوکڑلی دا پیسی دا پارا مونگ دمتوب و کنجرتوب اختیار کو دا پیسے دا پارا مونگ دا دنیا عزت دا مشاعت و غرزو دا پیسے دا پارا مونگا سسو نکڑل پیمانی ہوا قسم دے چھ پیسہ پکی ملاوی گی سوک دا خور پہ عزت نہ دے سوک دا مور پہ عزت نہ دے سوک دا رور پہ عزت نہ دے سوک دا گاونڈی پہ عزت نہ دے دا ولی پیسہ ملاوی گی تاسو ہے پر سوشل میڈیا بانے سمر کل عام یو خبر چلی گی دیسی حالت را روان دے کہ بچے باوی چیسے دا مور سر نکاح کم دیسی حالت را روان دے حیوانیت را دندکی دو والا دے او دا حیا را نوچتی گی دا حیا دا منز نزی او دقا موبائل با دا حیا پورتکی دا بیاد ساتای دا بی حیائی چرازی دا دی دلا سبرازی او دا دی ٹیک ٹاکو دلا سبرازی دا بی حیائی را پس را روانا دا دا حیا برانا پورتکی گی پلار او موری دا حیا اگا یو دورو چی بچی با دا مور پا مخ کی خبری نشوی کول بچی با دا مور پا مخ کی خبری نشوی کولے بچی با دا پلار پیزار نپخپو کو بچی با دا پلار پا مسلح نو دریدو دا زمان دا بابا جان مسلح دا او دیسی دورو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وفات کی گی بچی توی بچیا نیک کمرہ کی در نچرت گناہ ہونشی نیک اڑا گئی تخیال کوئی دی ولی بابا جانا بچیا دیکھی میں دومر پیری قرآن